تو بس هیچ کنسل شد. دوستان سلام. این نوازه چم آقا. فیلم میتونم بگیرم؟ بله. خودمون رو تاک کنید جان بفرمایید. من نت ندارم آقا. ناز بشم. دمت گرم. بچم. خیلی. من نخواهم اگه فیل یکاش بود. Böyle yapayım. Tamam, bunu oynama. şey yaptı. İşte konu هم دلش وار نمیره. Böyle amcalı yok. Diciamo pure sono stati veloci.